زو سلامتنا تقبلوا فنو إيري تي في أب مكتثال تركب زغوركم تعزبتنا غمي وعلكم نلومي إسران شو مونتن تري فرق معلتن فرقان استدالو هاجراون زيناتات حيزولكم قريبا زلخو في المنزومية نمكتالكم بخبر نعدمكو بغندرستاتو فيلم أب زوبا مأكل أوتوت كرنتا وحر الشاب كلتشان إسران حموشن بشمونتن إتاويت كان زعبي تقليسو أبزوا دبوب لعلي سوسان شمونتن مليون نافع دبس نسدرا سوات كم تغفله كان فرعيون محبرة ودحنة حبيروم كان فر تمرتن زوا قالا نفحي بقع تمرتن من محياش عودة زي توديبو أمريكا نفرت تسكم عرموشش مركب وجز حوف أهادو نابزوبا مأكلاي مبرع لإخام أمريكا روسيان يوكرين النابز حرف أغربا معلتا زكايدو ركب زمت سومون كان زغطل تغليزو سمين كوريا زوباوي تاو سقات زغطل نتفتات كان مكيار كتحيات جابان صويحة زرزر زينا أب زوبا ماكل نايلوب زبن أوتوت كرمتا وحرشا بشومونتن إتاويت كم زعبيك في الحرشان مريتن قليتهم وكيل إيرنا دانيل ولدو زدالو تصبال لوبراهم عند مريم كأوروبوي أب زوبا ماكل أب كل تشعين إسران حموشن كاب ستزرق لعلي 3 هكتار كرمتا وحرشا لعلي 460 شح كونتال أوتوت كم استرغبه زد ما كابتنا كل تشعين إسران 4 بشومونتن إتاويت كم زعبي وكيل كفل حرشان مريتن آتو أسلات هاي لقليتهم تستزرق صفحات 24,683 هكتار أقل 5,011 هكتار طرطات 25 هكتار دما ናይ ቅብኣ ዝርእቲ ምንባሩ ብምጥቃስ ዝናብ ክራማት ዶንጊ እኳ እንተጀመረ ክሳብ ወርሒ መስከረም ብጽቡቕ ዝርግሐን መጠንን ስለ ዝቐጸለ ግዳ ኣብ ምህርቲ እወታዊ ጽልዋ ከም ዝነብሮ ኣብሪሁም ንኩነታት ዝናብ ብዝምልከት ኣቶ ኣስራት እቲ ዝለዓለ ኣብ ዛገር ዝተመዝገበ 181.4 ሚሜ ክኸውን ከሎ ዝተሓተ ድማ ኣብ መርሓኖ ዝተመዝገበ 232.5 ሚሜ ከም ዝኾነ ኣፍሊጡ ኣብ ልምዓት መዓር ምስ ምትእታው ጋብላዊ ቆፎታት ልዕሊ 2 ሚልዮን ኩንታል እቶት ከም ተረኽበ ካብ ናይ 2024 ድማ ብ29 ሚታዊት ከም ዝዓበየ ብምጥቃስ ምህርቲ እንቋቑሖን ዓሳ ጥዑም ማይን ንምስሳን እውን ዘተባብዕ ስራሕ ከም ተሰላሰለ ሓቢሩ بزوبا درجة لعلى 2700 زحلبا ناي صبا كبت خمز اللواز تقسى أتو أسرات بتغلالا لعلى 8 مليون لتر صبا خمز فريه زد ما خابت ناي 2024 بشدش ميتاوت عبيد كم زر أي قليصوم ننتفتات مدبرات فلسن مدبات مقرابنا ملكيتو دما كلتا 8 مليون أقراب كم زفلسة اتحادة 8 مليون كاو دما خمتة تخلق أنا تصيروم أموداتا أتو أسرات أبزي حزنيا زلنا عامت أمدبات معقاب ماين حمدن مقراب كمون مدبات نؤسرو بحقاصو حرشا بزلع على مسرح لو ما عامت تتحيزو خابزولو عبيت مدبات كم زخونه أبريهم أب زوبا دبوب ننقستي بزحالف عامت لعلي 68 مليون نقفاس سرع دبس نسدراسو وقت كم زخفله تماليا بمندفر بستقيد قمقاما وأخيوات قليسوم وكيل إيرنا شويت قبر برهان زدالو تتصبصاب مكي الحد قوخ أوروبي أب زوا دبوب أب قلتشان عسان حمشن لعلي 68 مليون نقفة دبس نسدرا سوات بسرعة كم تغفلج أن فرعيون محبرة ودحنة بعسان شوعة طري أمن دفرا بزكايدو قمقاما وأخيبا قليتهم أبتي عمت بدرجاكم لعلي حرنو تكلت مليون نقفة زقمت جنزباون عينتاون حاجزات كمونا وشتن واتسان زغموتو زيقاتا زبر كتور لعلي 4.3 مليون نقفة نزملكتن سدرا سوات كم التمغارحة أبز غربت صبصاب بريهم حلفتي جنفراتو هايله قبر ميكيل أبز سمعو قال اتقام قام نزنبر بليشاتاتن رخاماتن بمن تصار نزبلت الصراح بوني نمو بقاس حيلي كم زهب بمتقاس نقحات حزبي أب مدب كوم زسارتو مربات هادوسون لمعتن كب بمبال زلاغنوتو من رقاس كاب كندي مربات كتشن عسان شدوشن مخانو حبيرون تساتفتي تكبار مربات بمنصر زنبر بدوتا دحر مقمقام داقم مصنعتي كونتات تقاليتي سنكولان ككاد تكبار حقعيو بملآتن بمعرينتن كتكبر كمونا ابزي مدايزي هاكوسه اجامو كبر كتزبلن كالن ريتوتات اغريبو اب ممحدار زوبا دوبو وانا دايركتور كفلي محبراوي اغلغلوتاتو قالاب تسفا سلاسه بوغونو اب مللاي صقومات سنكولان ናይ ኣእምሮ ሕሙማትን ካልእ ጸገማት ዘለዎም ወገናትን ዘሎ ኣፈጻጽማ ስራሕ ዕጋቢ ስለ ዘይኮነ ዝያዳ ክሕይል ብምትሕሳብ ዝምድናታት ዕዮ ኣብ ፍራይነት ሓጋዝን ኣገዳስን ስለ ዝኾነ ኣተኩሮ ክወሃቦ ተላብዩ
ኣብ ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ዋና ዳይሬክተር ክፍሊ ማሕበራዊ ኣገልግሎት ኣቶ ምሕረት ኣፍሳይ ኣብ ዘስምዖ መዛዘም ቃል ብደረጃ ንኡስ ዞባታት ዝሰላሰል ንጥፈታት ምሕያል ኣብ ምስማር መደባት ማሕበራዊ ድሕነት ዝህልዎ ኣስተዋጽኦ ቀሊል ስለ ዘይኮነ ናብ ዓድታት ወሪድካ ክስራሕ ተማሕጺኖም ጨንፈር ትምህርቲ ንኡስ ዞባ ጋላነፍሒ ብቑዕ ህፃን ንብሩህ መጻኢ ብዝብል ቴማ እሩም ስነ ምግባርን ምኽስኳስን ብቕዓት ትምህርትን ምምሕያሽን ዝዓለመ ዓውደ ዘተ ብ27 ጥሪ ወዲቡ ኣብቲ ርእሰ መምሃራን ሓለፍቲ ስነ መምህርና ኮሚቴ ወለዲ ኣመሓደርቲ ከባብን ናይ ስራሕ መሻርክትን ዝተረኽበሉ ኣጋጣሚ ሓላፊ ትምህርቲ ናይቲ ንኡስ ዞባ መምህር ዳንኤል ሰሎሞን ኣብ ዘስምዖ ቃል እቲ ዓውደ ዘተ ካብ ተሳተፍቲ ዝፍልፍል ብሉፅ ሓሳባት ብምጥርናፍ ዝሰርሕን ዘስርሕን ሃዋህው ንምፍጣር ከም ዝኾነ ገሊፆም መምህር ዳንኤል ወሲኹ ኣብያተ ትምህርቲ ታሪኾም ባህሎምን ክብርታት ሕብረተሰቦም ዝፈልጡን ዘኽብሩን ወለዶታት ብምኽስኳስ ብቕዓት ትምህርትን ተምሃሮን ክብ ንምባል ክነጥፋ ተማሕፂኖም ተጋባእቲ ኣብ ኣገዳስነት ንጥፈታት ሓጋዝ ትምህርቲ ተርእዮታት ምትራፍን ምቁራፅን ከምኡን ካልእ ኣርእስታት ሰፊሕ ክትዕብ ብምክያድ ዝርአ ፀገማት ብዛዕባ ዝፍታሓሉ መንገድታት ሓሳባት ኣፍሲሶም ኣመሓዳሪ ንኡስ ዞባ ጋላነፍሒ ኣቶ መሓሪ ዮሃንስ ብወገኑ ዝርግሕ ኣብያተ ትምህርቲ ኣብቲ ንኡስ ዞባ ብፅቡቕ ደረጃ ከም ዝርከብ ጠቒሱ ተሳታፍነትን ብቕዓትን ናብቲ ዝድለ ደረጃ ንምብፃሕ ብውህደት ክስራሕ ኣዘኻኺሩ ኣብ መወዳእታ ሓለፊ ጨንፈር ትምህርቲ ዞባ ማእከል መምህር በላይ ሃብተጋብር ብቕዓት ተምሃሮ ብዝሓዝዎ መሰረት ስለ ዝምርኮስ ቆልዑ ኣብ ግቡእ ዕድሚኦም ኣገልግሎት መዋእለ ህፃናት ዝጅምሩሉ ባይታ ንምጥጣሕ ተራ ኣመሓደርቲ ከባብን መሻርክትን ክዓዝዝ ተላብዮም ሃገራዊ ማሕበር ጽሙማን ኤርትራ ምስ ሃኮሰ ብምትሕባር ንኣሳት 4 ዋርሕ ብምድላው መግቢ ዘሰልጠነን 21 ኣባላቱ ብ27 ጥሪ መሪቑ ኣቦ ወንበር ማሕበር ኣቶ ወልደ ሚካኤል ስእለ ብዘስምዖ ቃል እቲ ስልጠና ሞያዊ ክእለት ብምጥራይ ምንጪ ኣታዊ ዘውሕስ ዕድላት ስራሕ ንምምችቻእ ዝዓለመ ከም ዝኾነ ብምጥቃስ ሰልጠንቲ ብሓባርን ብውልቅን ንኡስዋንን ክጅምራን ምንባብሮን ከማሓይሻን ደገፍን ምትብባዕን ክግበረለን ተላብዮም ኣብ ሃገራዊ ኮንፌደሬሽን ሰራሕተኛታት ኤርትራ ሓላፊ ክፍሊ ምምሕዳርን ፋይናንስን ኣቶ ተስፋይ ግርማይ ብወገኑ ምስ ሃገራዊ ማሕበር ጽሙማን ብምትሕባር ንሰልጠንቲ መበገሲ ደገፍ ንምግባርን ናይ ስራሕ ዕድል ንምፍጣርን ከም ዝሰርሑ ኣረጋጊፆም ኣብ መወዳእታ ኣብ ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ሓላፊ ኣሃዱ ምክትታል ማሕበራት ስንኩላን ኣቶ ዳዊት ሰለሞን ሃኮሰ በዚ ከይተሓፅረ ምስ ካልኦት ማሕበራት ስንኩላን ብምትሕባር ተመሳሳሊ ስልጠናታት ክውደብ ተላብዮም ኣብ ንኡስ ዞባ ሓልሓል ምምሕዳራት ከባቢ ሓልሓል ፈንሸበኩ ማያ ዋልድን ገቢ ኣለቡን ኣፍልጦ ሕግን ምስራጥ ዝዓለመ ዝተምህሮ ብ25 ጥሪ ተዋሂቡ ኣዛዚ መደበር ፖሊስ ንኡስ ዞባ ምክትል ተለንተ ገብረትንሳኤ ብርሃነ ተራ ህዝቢ ኣብ ምኽባር ሕጊ መሰረታዊ ስለ ዝኾነ ምስ ኣኽበርቲ ሕግን ፀጥታን ዝገብሮ ምትሕባር ንምዕዛዝ ዝዓለመ ዝተምህሮ ከም ዝኾነ ገሊፆም በደላትን ገበናትን ብኣጋነ ምክልኻል ምስ ተፈፀመ ድማ ገበነኛታት ኣብ ሕጊ ንምቕራብ ፖሊስ ብምሉእ ዓቕሙ ዝሰርሓሉ ከም ዝኾነ ብምሕባር ኣብ መንጎ ውልቀ ሰባት ዝፍጠር ዘይምርዳእ ብዕርቂ ኣብ ምፍታሕ ከምኡ ፖሊስ ንዝገብሮ ዘሎ ኣስተዋፅኦ ሞጊሱ ሓላፊ ምክልኻል ገበን ኣቶ ፍጹም ወልደ ገብርኤል ብወገኑ ዓይነን እዝንን ፖሊስ ህዝቢ ምዃኑ ብምግላፅ ብዘይ ንቑሕ ተሳትፎኮም ሰላምን ፀጥታን ሕብረተሰብ ክሕሎ ስለ ዘይክእል ከም ወትሩ ምትሕባሩ ክዕቢ ተላብዩ ተሳተፍቲ ብግድኦም ኣብ ሕግን ስርዓትን ዝተመርኮሰ ኣስተምህሮታት ኣገዳስነቱ ጉልሕ ስለ ዝኾነ ቀጻልነት ክህልዎ ተላብዮም ዝስዕብ ዜናታት ሃገራት ወፃኢ ኩራት ተዓዘብትና ንምክትታልኩም ደጊምና ክብሩን ዕዳም ዜና ውፃኢ ኣሜሪካ ነፈርቲ ትስገም ዓርሞሽሽ መርከብ ውግእ ዝሓቆፈ ሓድሽ ኣሃዱ ናብቲ ምስ ኢራን ዝደወብ ክፋል ዞባ ማእከላይ ምብራቅ ከም ዝለኣኸት ገሊፃ እዚ ኒውክለሳዊ ፅዋር ዝዋደደለን ነፈርትን ሚሳይላትን ዘጠቓለለ ኣሃዱ ምስቲ ኣብ መንጎ ኣሜሪካን ኢራንን ተፈጢሩ ዘሎ ሓድሽ ወተሃደራዊ ምዕባለታት ምትእስሳር ከም ዘለዎ ይዝሕበር ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኢራን ኣብ ዞባ ማእከላይ ምብራቅ ኣብ ዘሎ ወተሃደራዊ ዕላማታት ሃገሩ ከተካይዶ ንትኽእል ተፃብኦታት ንምምካት ስጉምቲ ከም ዝወስድ ክገልጽ ፀኒሑ እዩ ፕሬዚደንት ኢራን መስዑድ ፔዘሽኪያን ኣሜሪካ ተካይዶ ዘላ ወተሃደራዊ ምንቅስቃሳት ንፀጥታ ዞባ ማእከላይ ምብራቅ ስጋኣት ከም ዝፈጥር ብምጥቃስ ሃገሩ ብዕቱብ ትከታተሎ ከም ዘላ ገሊፆም መንግስቲ ኢራን መምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ኣብ ውሽጣዊ ጉዳያት ሃገሩ ንዝገብሮ ምትእታው ተሪር ምላሽ ከም ዝህበሉ ከጠንቀቕ ፀኒሑ ዘሎ
أمريكا أبتي أب ورح سنة 2025 مونغو إسرائيل إيران استخيدنا 12 معلتات من لوات متقعتات قبل علاقة دست زولتهم تكالات إيران دبدات كنز فتسمة رسعن أب مونغو إيران أمريكا كخصت زخيل حدش وتهدرا وقجت نزوبا مأكلاي مبرا أب توسع أولولاو كشوم موخم زخيل يحبار أمريكا روسيان يوكرينن أب زحلف قربا معلتات أب أبو دابي حبرات إمارات عرب زكايدو أسلو ساور كب زمت سومون كان زقصل منغس روسيا ب27 ጥር ፍሊጦም እዚ ኣበይ ከም ዝካየድ ገና ዘይተገልጸ ናይ ካልኣይ ዙርያ ዝርብ ኣብ ፈለማዊ ረሕለካቲት ክካየድ ከም ዝኽእል ተኣሚቱ ኣሎ እቲ ዝርብ ካብቲ ናይ ቀዳማይ ዙርያ ርክብ ዝሓሸ ውፅኢት ክርከቦ ከም ዝኽእል መንግስቲ ሩስያ ዘለዎ ትፅቢት ገሊጾም ሰለስቴን ሃገራት ዝሓለፈ 23 ከምኡን 24 ጥር ዘካየድኦ ፈላም ርክብ ብዘይስምምዕ እኳ እንተተዛዘመ ነተወሳኺ ርክባት ባይታ ከም ዘጣጥሕ ግን ተሓቢሩ እዮም أمريكا روسيان يوكرينن كوينات يوكرين بزاتن معرف سلساو زرب كايدا دحري 2022 فلما مخانو صبصبات يردوم سمين كوريا زوباو تاو سغات زختل وتهدراو نطفتات كام مكياد كتحيد جابان صويعه جابان نزي صاويعت زغربت سمين كوريا ب 27 ጥር ዝወንጨፈቶ ባሊስቲክ ሚሳይላት أب كباب مايا وجزءات همز على باب مخصاصيا تسقمتي نهاجور ترايزي كنا نخالوت قرباب تهاجرات ونسقات مهانوس جالس أمانجست جابان أنصار زقنع حبره وتقاوم مخكات تسوي علام سمين كوريا بزعباز تغير زبهال زلو فتن باليستيك ميسايلات زاجيت زغنا مجلسي هذا تنزلام سقات أمريكان دو كوريان كم زلوات جلس سمين كوريا لولا ونتان محاس ترجع من فتنات ميسايل كتكايد مسنحي فلات سمين كوريا قداس من زخون نيكولاس أو فتنة خطكايد كم تخيلون كتتنقص أني حلام بريزيدنت دونالد ترامب قبل علستو سنة في الرياض دوب كوريا صنعوت صنحنا 15 مئتاوي توسع غرض ناب 25 مئتاوي كباب بيلوا بريزيدنت ترامب قبل محبراو من رخبيتات بزرقو حد صحف هاجراو بايتو دوب كوريا نتي مودات 2025 مس أمريكا استبصح تاريخاوي كبلز جلسوا نقداو سممع بوقع خد صدق كان زي كأنا بموقاس تسقون تملسة جبر 5 وانا حبيروم اتي توسع قرات صبغ قندون اتاو في الرياض مكاين عند سيتن مدهانيتات دو كوريا علامات جبري زامزيلون كله بيت صحفة بريزيدنت دو كوريا بزوج ومجلسي منستر نقد هاجرونا بأمريكا بمجاش بزعباز قدايك الزرار مخانو فليت الله بريزيدنت أمريكا دونالد ترامبن بريزيدنت دو كوريا لي جاي ميونغن أب ورحت كم تخلتشان إسران حموشنا بزكايد وركب أب حدش نقداو سممع كم زوات حزكاريوم اتي سممع أمريكا بلعلق تاو في الرياض دوب كوريا والسينات توز نبرت ناي 25 مئتاوي توسع قرط ناب 15 مئتاوي كتقدل دوب كوريا بوغنا 350 بليون دولار زقمت وفري أب أمريكا هتقبر زويليوم بزي كازي دوب كوريا كما قال نايت سممع 100 بليون دولار زقمت بملكع فساس زدالو تفتراو غازن كالق في الرياض ساعتن كاب أمريكا هتعدق عدقاتاتان في الرياض أمريكا كفوت كتقبر كمون في الرياض مكاينن حرشان أمريكا هتقبل كم تسمامعت أيرسان هندن أوروبا وحبرتن تمالي 27 طري تاريخاو تباهيلو استقلت صنص انقداو سممع تفراري مام اتي سممع بريزيدنت كوميشن أوروبا وحبرت أورسولا فوندرلاين بريزيدنت بيت مخري أوروبا أنطونيو كوستان قداماي مينستر هندي ناريندرا مودي نابزترهو لقاطامي تختيمو ازي نص انقداو سممع ن2 بليون حزب زشفنن 25 مئتاويت كاب جاملا هاجراو اتوت عالم زوكلن كم زخونه يزحبر زلا بمسرة سممع هندي ببدرجو بلعلق تاو في الرياض أمريكا أوروبا أو حبرات كتكفلوت صنحت 110 مئتاويت قرص ناب 10 مئتاويت أب تاو في الرياض الكلاو مستت صنحه 150 مئتاويت قرص دما ناب 20 مئتاويت كتقدلوا أوروبا أو حبرات بوغنو ناب عداقاتاتو نزل أخ علبا قربت مدهانيتن عنقن سلماتن نزر كبوتيس عن 9 مئتاويت سدد في الرياض هندي كاب قرص نتصخ قبروي اتي نقداو سممع عبكل 932 متن سدد أوروبا أو حبرتنا بهندي بعصف غزايت تسويت كبار يخون امبر تسممع تكبار وقدم مخانو بكابينة منسترات هندن بايتو أوروبا تصدق الله زامزيلون كله أبتقات أمي أوروبا أو حبرتن هندن حدش تاون وتهدراون سممع كتيمام هاجراو بايتو فرنسا ب 26 طري تحتي 15 عام زعد ميوم هصانات كاب محبرهم من رخبيتات زقد حق صديقوا اتي مقات تقامنت موبايلات ابقالاي درجه ابيات تمرت زتقال الحقي بعبلال دمص ابالات بايتو هم تصدق يزقال حزلو
بز مسرت انستغرام تيك توك سناب شاتن كالوت محبراو مراخبيتاتن قطقمو تصنحو تحت 15 عامت زعدميهم قلعو كغديوم علامات سقمتي بسنكت تقامنت محبراو مراخبيتات اب لعل قلعو نزورد طعناون محبراون هاسيان مكتاز علمه مخانو منግስት فرنسا حبيرو اتقدا كاب مجمريا ورح مسكرم 2026 تغبراو خون مدب تتحيز الله أسترالياون أب ورح تحساس كلتشان إسران همشان تحت 16 عام زعدميهم قلعو محبراو مراخبيتات كيت قومون زخك الحقي كم صدقت ذكريهم منግስት ህዝባዊት ሪፓብሊክ ቻይና አሜሪካ በጉዳይ ባህር ደቡብ ቻይና ብልዕል ሃገሩን ዘቅርበቱ ክስ ነጽይዎ ቀዋሚ ወኪል ቻይና በሕቡራት ሃገራት ብ26 ጥር አኼባ ባይቶ ጸጥታ ዝሃቦ መግለጺ ነቲ በአሜሪካ ዘቅረበ ክሲ ጌጋን ጸለመን ክብል ብምንጻግ ኣብ ባህር ደቡብ ቻይና ወጥር ከተላዓዕል ዘይምትእማን ክትፈጥረን ሰላምን ጸጥታን ክትዘርግን ጸንሐት አሜሪካ ከም ዝኾነ ተወቂሱ አሜሪካ ልዕልና ኣን ምዕቃብን ንስትራቴጂ ኢንዶ ፓሲፊክ ንምስጓምን ኣብ ባህር ደቡብ ቻይና ጽዋር ብምውፋር ወጥረን ዘይምርጋእን ፈጢራ ከም ዘላ ዝወቀሰ ወኪል ቻይና ከም ውጽኢቱ ኣብ መንጎ ዞባውያን ሃገራት ዓሚቕ ምትፍናን ተላዒሉ ከም ዘሎ ገሊጾም ቻይና ኣብ ባህር ደቡብ ቻይና ዘለዋ ግዛኣታዊ ልኡላውነትን ባህራዊ ምስላትን ረብሓታትን እኹልን ብቑዕን ታሪኻውን ሕጋውን መሰረት ከም ዘሎ ትወኪል ብተወሳኺ ነጺሩ አሜሪካ ምስ መሻርክተይ ትብለና ባህር ደቡብ ቻይና ናይ እጀታ ሕቶ ዘለዎን ሃገራት እትገብሮ ወታደራዊ ሽርክነት ንምድላል ክትወስዶን ጸንሐት ስጉምታት ቻይና በተደጋጋሚ ክትኩንኖም ጽንሐ ይፍለጥ ቻይና ፊሊፒንስ ማሌዥያ ኢንዶኔዥያ ቪየትናም ታይላንድን ብሩኔይን ኣብቲ ማያዊ ኣካል እጀታ ከም ዘለዎን ዝሙግታ ሃገራት እየን ዜና ንምዝዛም ኣርስታቱ ክደግመልኩም ኣብ ዞባ ማእከል እቶት ክረምታዊ ሕርሻ ኣብ 2025 ብ8 ሚእታዊት ከም ዝዓበየ ተገሊጹ ኣብ ዞባ ደቡብ ልዕሊ 68 ሚልዮን ናቕፋ ደበስ ንስድራ ስዋኣት ከም ተኸፍለ ጨንፈር ዕዮን ማሕበራዊ ድሕነትን ሓቢሩ ጨንፈር ትምህርቲ ንዞባ ጋላ ነፍሒ ብቕዓት ትምህርቲ ንምምሕያሽ ዓውደ ዘተወዲቡ አሜሪካ ነፈርቲ ትስከም ዓርሞሸሽ መርከብ ውግእ ዝሓቆፈ ኣሃዱ ናብ ዞባ ማእከላይ ምብራቕ ልኢኻ አሜሪካ ሩስያን ዩክሬንን ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ዘካየደኦ ርክብ ዝመጽእ ሰሙን ከም ዝቕጽል ተገሊጹ ሰሜን ኮርያ ዞባዊ ጸጥታዊ ስጋኣት ዝኽትል ንጥፈታት ካብ ምክያድ ክትሕየር ጃፓን ፀዊዓ حفشاو زيناتات تزازي من لهم ستروف مدواتنا نحدقكم بوغني بروح معلتي